متتبعي قناة فونتك، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. إن شاء الله اليوم غادي نشوفوا واحد المسألة اللي هي مهمية جديدة قديمة، هي الخاصية ديال عدم الإزعاج أو لا نو با ديرونجي. تبدلوا فيها بعض الأمور، تزادوا فيها بعض الأمور في الاي او اس 15. الوغ غادي نشوفوها كيفاش غادي نديرو اليوم. غادي نشوفوا كيفاش نديرو نكونفيغوريوها، ومن بعد مع مهم لحد الان ما يمكن نزيد جوج ولا ثلاثه ديال الفيديوهات واحد اخرين. المهم هذا غادي يكون غير الضبط، يعني الضبط الاعدادات ديالو كيفاش غادي نهضر نعرفوا كل حاجه واش كتصلح وكيفاش كتصلح هذا. ويمكن نديروا المهم جوج ولا ثلاثه الفيديوهات غادي ينزلوا متابعين، يعني المهم نهاريا نهار لا كما كنقولوا مثلا. هذا يمكن ينزل الخميس، السبت ينزل فيديو، عاوتاني الاثنين ينزل فيديو. هذه اذا درت جوج، اذا درت ثلاثه عاوتاني الاربعاء ولا شي حاجه ينزل الفيديو الثالث الاخرين، لان هذا غادي يكون طويل شويه، الاخرين غادي يكونوا قصارين. ندخلوا الريغلاج ونمشيو Medosami, idem. Apple, recherche. Champ de recherche. الكونسونطراسيون. Medosami, mode avion, Wi-Fi, Bluetooth, données cellulaires, partage de VPN, notification, son et vibra, concentration, bouton. نمشيو الكونسونطراسيون، التركيز باللغه العربيه. Ne pas déranger, oui. Concentration, en tête. فوالا. الواجهات بدلت، تزادوا فيها شي حويجات من بعد نوليو نهضروا عليهم. دابا حنا اللي كيهمنا اننا نكونفيغوريو نو با ديرونجي. المهم نوريكم Réglage, bouton de retour, concentration, en tête. Ajouter, bouton. اجوتي. هذه من بعد نشوفوا هادشي كله، من بعد نشوفوا Ne pas déranger, oui. Travail, repos, configure. Les modes de concentration masquent les alertes. Partager entre les appareils. Activer. وهذه هاد الواجهه هذه من بعد غنشوفوها بالتدقيق. دابا غادي نمشيو ديريكتومون لنو با ديرونجي، يعني فاش ندخلوا repos, travail, ne pas déranger, oui. Bouton. فوالا. انا راني ديجا ماكتيفيها باش كتسجل. الوغ غندخلوا ليها. Ne pas déranger. Bouton. Ne pas déranger. Concentration. Bouton de retour. من الفوق. Ne pas déranger. En tête. Ne pas déranger. Bouton. Activer. فوالا راه ديجا انا عندي اكتيفي. المهم فاش كنبغي ناكتيفيها من هنا، اوكي ناكتيفيها سونتر دو كونترول. ديك الساعه غادي نشوفوا في الاخر ديال الفيديو ان شاء الله، نشوفوا كيفاش غنديروا لها. Notifications autorisées. En tête. فوالا باش كنبداو نوتيفيكاسيون اوتوريزي. كنفوالايو Personne. Aucun contact autorisé. Bouton. بيرسون، يعني هادو لي زابيل تيليفونيك ولا المهم لي زابيل. نكليكو عليها. Sélectionner. Personne. Bouton. 1 sur 2. كاينه بيرسون وكاينه App. Bouton. 2 sur 2. Voilà. Personnes autorisées. Supprimer tout. 0. Bouton. فوالا. يعني انا كيقول سوبريمي تو زيرو، يعني انا ما اوتوريزي حتى شي واحد. Ajouter. Bouton. كاين هاد البوطون ديال اجوتي. Les appels et les notifications provenant des personnes autorisées seront délivrés immédiatement lorsque ne pas déranger est activé. فوالا. هو قال لك الا بغيتي توتوريزي شي واحد، المهم تاجوتي هنايا ولي زابيل ديالو غيدخلوا ولا يكون هذا. Autoriser les appels et les notifications. Autoriser également. اوتوريزي ايغالمون. Appel de personne. Bouton. ابل دو بيرسون. Aucun appel autorisé. اوكان ابل اوتوريزي. Aucun appel autorisé. Appel de ajouter. Bouton. اجوتي. نبداو بهاد اجوتي، نكليكيو عليها. Groupe. Bouton. فوالا جروب. Contact. OK. Recherche. Champ de recherche. Index de sexe. Abdel. A. En tête. مثلا Abdelali El Fangawi. Abdelatif Taxi. Abdelali El Fangawi. مثلا هذا. Sélectionner. Abdelali El Fangawi. Abdel. A. Index. Recherche. OK. Bouton. ندير اوكي. OK. دابا هنا Ne pas déranger. هاد Bouton de السيد هذا retour. عطيتو لوتوريزاسيون باش الوقيته اللي يكون نو با ديرونجي ماكتيفيا الا صونا عليا التليفون ديالو يصوني. Notification. Sélectionner. App. Personnes autorisées. Supprimer tout. 1. Bouton. ولا قالنا سوبريمي تو Ajouter. Bouton. هذا اجوتي. عرفتي الا بغيت نزيد واحد اخر نكليك على هذا، اولا يمكن لي ديك الساعه نمشي نسيليكسيوني حتى 4 5 6 مع بعضياتهم. Supprimer. Abdelali. Bouton. فوالا. الا بغيت دابا كلهم غادي يخرجوا لي هنا. فاش غنبغي نسوبريمي اللي كليكيت عليه يتسوبريما. Les appels et les notifications provenant des personnes autorisées seront délivrés immédiatement lorsque ne pas déranger est activé. فوالا. Autoriser également. اوتوريزي ايغالمون. Appel de favori. Bouton. ابل دو فافوري. هنا الا بغيت ناجوتي يعني لي فافوري ديالي، لي فافوري الا بغيت كما كنقولوا هذوك اللي غنديرهم في الفافوري بغيتهم في الوقيته فاش يصونيو عليا هذا ناكتيفي هنا. Autoriser les appels entrants de vos favoris et les appels répétés. Appel de favori. Bouton. Tout le monde. Bouton. كاين هنا تو الموند. Personne. Bouton. بيرسون حتى واحد. Sélectionner. Favori. Bouton. سيليكسيوني فافوري، يعني هنا راهم سيليكسيوني فافوري، يعني اي واحد في الفافوري يصوني عليا غادي يصوني التليفون. Tous les contacts. Bouton. تو لي كونتاكت، يعني لي كونتاكت يعني
يعني اللي عندي مسجلين. Autorisez uniquement les appels entrants de vos favoris et des contacts ajoutés au mode de concentration. فوالا. Autorisez les appels répétés. Bouton. Activé. لي زابيل ريبيتي عاوتاني هادي هنا الا كانت اكتيفي شي واحد يصوني عليا جوج المرات متابعين مع هذا يصوني التليفون الاولى ما غيصونيلوش ولكن في الثانيه يصوني له. Si la même personne vous appelle à nouveau dans les 3 minutes, l'appel ne sera pas silencieux. فوالا. Si la même personne vous appelle à nouveau dans les 3 minutes, l'appel ne sera pas silencieux. اقل من 3 ديال الدقائق. Autorisez uniquement les appels entrants de vos favoris. Tous les sélections. Tous les notifications autorisées. Bouton de retour. Notifications. راها واضحه. Notifications autorisées. En tête. Sélectionner. Personne. Bouton. Voilà. 1 sur 2. App. Personnes autorisées. Supprimer tout. 1. Bouton. فوالا حنا غنديرو سيبريمي تو نكليكيو عليها. Supprimer tout. 0. فوالا هكا ما بقى اوتوريزي حتى شي واحد. Ajouter. Bouton. كتولي Les appels et les notifications provenant des... Autorisés également. Appel 2. Favoris. Bouton. نكليكيو عليها. Tout le monde. Bouton. Personne. Bouton. نديرو Personne. Tout le monde. Notifications autorisées. Notification. Appel 2. Personne. Bouton. Autoriser les appels répétés. Autoriser les appels répétés. Appel 2. Personne. Bouton. Autoriser les appels répétés. Autoriser les appels répétés. Appel 2. Personne. Voilà. Bouton. هكا كما كنقولوا كونفيغورينا باش حتى شي واحد ما يصوني حتى شي واحد ما لا لي فافوري ولا حتى شي واحد ولا اللي غادي تعاود لابير ديالو. يعني هذا هو الوضع اللي كنختارو انا دائما. بالنسبه لكم كل واحد يدير الاختيار اللي عجبو. الا كان شي واحد عندك هذا وانا كنفضل واحد المساله بان هذاك الكونتاكت اللي غادي نحتاجوه كما كنقولوا نديرو هادشي هكا وهذاك الكونتاكت اللي غنحتاجوه اللهم ندخلوا للكونتاكت ديالو ونمشي نديروا له هذاك ابل ديرجونس ندخلوه في لابل ديرجونس. هذيك راه كاين واحد الفيديو المهم اللي بغى هذيك الساعه نتقاسمها معاه. هذيك احسن من سميتو هادو لي فافوري وكذا لان بعض الساعات كنديروا بزاف لي فافوري فبقات تختار هذا من هذا. المهم هي الامور واضحه كل واحد يختار داكشي اللي بغى. Personne. App. Sélectionner. Personne. Voilà. Bouton. App. Bouton. 2 sur 2. كاينين لي نوتيفيكاسيون ديال لي زابليكاسيون شكون اللي غادي تكون اللي غنوتوريزيو شكون اللي ما غنوتوريزيوش نكليكو على Sélectionner. App. 2 sur 2. الاوليه شفنا المكالبات والثانيه ديال لي نوتيفيكاسيون ديال لي زابليكاسيون ديال كلشي. الوغ نبالايو Apps autorisés. لي زابليكاسيون اوتوريزي. Supprimer tout. 0. Bouton. ما مسيليكسيوني حتى شي سميتو حتى شي هادو كيفاش يعني الا بغيت كما كنقولوا حتى شي نوتيفيكاسيون بحال دابا مثلا لا ديال فيسبوك لا ديال واتساب لا ديال اي تطبيق كيف ما بغى يكون النوع ديالو ولا ديال التطبيقات ديال الاخبار بحال اسبريس بحال اي تطبيق ديال هذا ما يتكلمش. يعني كما كنقولوا كتدخل هذا لا نوتيفيكاسيون ساكته. الا اكتيفيت شي ابليكاسيون فوق ما غادي يدخل يتكلم هذا. Ajouter. Bouton. اجوتي Les بحال appels et les notifications provenant de... Autorisés également. Urgent. Image. Horloge. فوالا نشوفوا بعدا Ajouter. Bouton. نفس تقريبا نفس الكونفيغوراسيون كدار نديرو اجوتي. App. OK. Rechercher. Index de section. Carte. فوالا Dropbox. E majuscule. En vision. F majuscule. Facebook. مثلا فيسبوك. Sélectionner. Facebook. Sélection F Facebook. en vision. Drop. D majuscule. Carte. Calendrier. C majuscule. Brique guide. Blackout. B. Apps. Index. Carte. Calendrier. C majuscule. Brique guide. Blackhole. App. En tête. OK. Bouton. فوالا نقلبوا على اوكي نديرو اوكي. Ne pas déranger. Bouton de retour. دابا شنو وقع هنايا؟ الا جاتني دابا سيليكسيونيت الفيسبوك الا جات نوتيفيكاسيون من الفيسبوك كتكلم على دير لك التراند ودخل يقول لك هذا وقراها الفويس اوفر. Notifique. Personne. Sélectionner. Apps autorisés. Supprimer tout. 1. Bouton. فوالا Ajouter. Bouton. Supprimer. Facebook. Bouton. فيسبوك يعني سوبريمي فيسبوك الا كليكيت عليه كيتسوبريم. كليك عليه Supprimer. Autoriser les apps ne figurant pas dans votre liste d'autorisation. Autoriser les apps ne figurant pas dans votre liste. Urgent. Bouton. Activer. هاد المساله ديال اورجون هادو لي زابليكاسيون اللي غادي ندير لهم هذا سميتو النوتيفيكاسيون ديالو اورجونس. هاد المساله هادي المهم كدار مثلا بحال دابا غادي ندخل للكونتاكت ديال السي عبد الرحيم الرشيدي وغادي نمشي لتما وغادي ناكتيفي داك
نوتيفيكاسيون دي هذا يعني الميساج مثلا لي ميساج ديالو يدخلوا اورجون يعني نسيليكسيونهم اورجون ونجي لهنا وناكتيفي Autoriser les apps ne figure urgent. Bouton. Activer. نخليها اكتيفي هكا باش يدخلوا لهذا. الا كنت ما داير حتى شي ابليكاسيون في اورجونس الوغ هنا ما غادي تصوني حتى شي هذا يعني ما غادي تدخل حتى شي سميتو حتى شي نوتيفيكاسيون. Ne pas déranger. Bouton de retour. Voilà. Ne pas déranger. Écran d'accueil. Statut. Option. Autoriser les appels et les notifications des personnes, des apps et des alertes urgents. Voilà. App. Urgent. Bouton. فهادو شفناهم جوج نزيدو. Autoriser les appels et les options. En tête. Voilà. Statut concentration. Oui. Bouton. statut concentration oui donc نديروها oui. Écran d'accueil. Bouton. écran d'accueil. هنا شنو المعنى ديالها؟ هنا شنو هما لي نوتيفيكاسيون اللي غادي يدخلوا عندنا في l'écran d'accueil. alors كليكيو عليها. Masquer les pastilles de notification. Bouton. Désactiver. شويه الله يكثر خيركم لان الامور هنا ماشي معقده وين ما غير تفهم. Masquer les pastilles de notification des apps situées sur l'écran d'accueil. هادو هادي سميتو هاد كيما كنقولوا واحد المساله كاينه بحال دابا كتلقى واتساب 5 اليمون فيسبوك 7 اليمون ولا 5 اليمون ولا شي حاجه بحال هكا. هذاك الرقم هذاك الا بغينا نديزاكتيفيه ولقيتها فاش كونوا ماكتيفي نو با ديرونجي ما يبانش نديزاكتيفي. Personnaliser les pages. Bouton. Masquer les pastilles de notification des apps situées sur l'écran. Masquer les pastilles de notification. Bouton. Désactiver. فوالا نلقاو ديزاكتيفين اكتيفيو. Activer. يعني واخا يكونوا عندي ديال نوتيفيكاسيون بحال دابا مثلا عندي 5 اليمون ولا شي حاجه ما كتبان حتى شي حاجه كيولي كتبان لك فيسبوك واتساب كذا هذا نبالايو. Masquer les pastilles de notification des apps. Voilà. Personnaliser les pages. Bouton. Désactiver. لي باج هذا لقيتها فاش ناكتيفيو نو با ديرونجي يتخفاو لي باج اللي غادي نسيليكسيونو لي باج اللي غيبقاو و لي باج اللي ما غنسيليكسيونوهمش كلهم غادي يتخفاو. نكليكو عليها بيرسوناليزي لي. Annuler. Écran d'accueil. OK. Estampé. Page 1. Bouton. Photo à Huawei Proto. 3. Message Google Casp. App Store Rolleuse. Nice Prom Twitter. Fagbo App. فوالا هو تقريبا عطانا لي زابليكاسيون كاملين اللي كاينين في باج 1. الوغ باش نشرح لكم واحد المساله وكاينين بعض الاخوان اللي راهم كما كنقولوا واحد الاخ شفتو شفت عنده واحد الفيديو ضرب الحيط كما كنقولوا قال لك ودي الا خفيتيها كتخفى معاهم البيبليوتيك كتخفى البيبليوتيك دابس في واحد الحاله واحده. الحاله الوحيده اللي كيتخفى فيها البيبليوتيك دابس هي الا بقيت مسيليكسيون غير لاباج 1 كيتخفى كلشي كتبقى غير لاباج 1 هي اللي باينه. وإلا درت الباج 1 والباج 2 ممكن اننا سميتو حنا كسيليكسيوني الباج 1. Sélectionner. Page 1. Photo à Huawei Proto. 3. Message Google Casp. App Store. دابا هذه مسيليكسيوني غير لاباج. لي باج كلهم غادي يتخفاو فاش تكون اكتيفي نو با ديرون لي باج كلهم غادي يتخفاو غادي تبقى غير لاباج 1 بوحدها هي اللي كتبان. ما يمكن ليا ندخل لا البيبليوتيك ستابس ولا حتى شي حاجه لان اصلا ما كاينش منين ندخل. الا زدت سيليكسيونيت معاه وحده اخرى مثلا الباج 2 ولا الباج 3 ولا شي حاجه كتكون عندي الامكانيه كيفاش نوصل للبيبليوتيك ستابس. المهم نبالاو نديرو Écran. Annuler. Annuler. Écran d'accueil. OK. Bouton. نديرو اوكي. الا درنا انولي ولا خرجنا ما غاديش هذا. OK. Ne pas déranger. Bouton de retour. فوالا نمشيو حنا Réglage. Clubhouse. غادي تلاحظوا غادي ندوز لي زابليكاسيون كامله حتى شي ابليكاسيون ما غادي نلقاو فيها شي هذا شي سميتو شي رقم. Messenger. Twitter. Instagram. Google. Radio. Réglage. Radio. Google. Instagram. Twitter. Messenger. Clubhouse. Facebook. WhatsApp. Doc. Téléphone. الا لاحظتوا التليفون يعني لي دوك يعني داك الخط اللي كيكون في الوسط اللي كنمشيو منه داك الفراغ اللي كنمشيو منه باش كنبالايو بصبع واحد من الفوق لتحت وشي حاجه باش نتحولوا للصفحات الاخرين ما كاينش اصلا. يعني ما يمكن ليا نرجع للصفحه اللي قبل من الواحد فين كاينين اللي ويجيو هذا ولا يمكن ليا نمشي للبيبليوتيك ما كاينش كيفاش. ولكن الا بقيت حتى اكتيفيت صفحه واحده اخرى مع هذا ديك الساعه غادي يكون عندي الامكانيه كيفاش. Google. Réglage. فوالا نرجعوا للمكان. Réglage. Concentration. Bouton de retour. Ne pas déranger. Ne pas déranger. Notification. Personne. App. Autorise. Option. En tête. Statut concentration. Oui. Écran d'accueil. Bouton. Écran verrouillé. Bouton. Activé automatiquement. En tête. Écran verrouillé. Écran d'accueil. Bouton. هاد écran d'accueil حنا ساليناها غنمشيو l'écran. Écran verrouillé. Bouton. verrouillé يعني لقيتها فاش كونوا ماكتيفين ne pas déranger ou Apparence. En tête. voilà. Assombrir l'écran verrouillé.
Bouton. Désactiver. اسومبري هذا بالنسبه لهذا المبصرين اللي كيبغي يظلم الشاشه، اللي بغى يظلم الشاشه، اللي بغيتي في الوقيته فاش كما كنقولوا تكون داير نو با ديرونجي تظلم الشاشه، اولا كما كنقولوا تدخل داك الوضع الداكن. Notification masquée. En tête. نوتيفيكاسيون ماسكي. Affiché sur l'écran verrouillé. Bouton. Activé. افيشي سور ليكرون فيرويي. الوقيته فاش كنسدو فكنكونوا دايرين نو با ديرونجي وكنسدو الهاتف ديالنا، الا دخلوا هذا دي نوتيفيكاسيون وكنا مديزاكتيفين هادي ما غيبانوش، ولكن لا اكتيفينها يبانوا. يعني الا ما بغيت حتى فاش لقيتها فاش نكون انا ساد التليفون ديالي ما تبان لي حتى نوتيفيكاسيون نخليها ديزاكتيفي. Affiché sur l'écran verrouillé. Bouton. Activé. افيشي سور ليكرون فيرويي ندير لها ديزاكتيفي، ما يتبان لي حتى شي نوتيفيكاسيون. الا بغيتهم يبانوا ندير لها اكتيفي. هذا هو المعيار. Affiché sur l'écran verrouillé. Bouton. Activé. فوالا نخرجوا من هنا. Ne pas déranger. Bouton de... Ne pas déranger. Écran d'accueil. Écran verrouillé. Activé automatiquement. En tête. فوالا يمكن نوقفوا هنايا ما نزيدوش اكثر، لان باقي هنايا باقي كيفاش نديرو بروغرامي وهذا. الا زدنا غادي يكون الوقت غادي يمشي لنا بزاف. الوغ حنا اشنو غادي نديرو؟ غادي نوقفوا الشرح ديالنا هنايا، وان شاء الله من بعد غادي نديرو شروحات اللي هي غير قصيره، غادي نشوفوا الامور كامله اللي باقيه كلها ان شاء الله غادي نشوفوها. اللي عنده شي سؤال، اللي عنده البريفي ديالي يجيني عندي البريفي مرحبا به، اللي ما عندوش يسولني كما كنقولوا في لي كومونتير وانا نجاوب ان شاء الله. شكرا لكم على المتابعه والى اللقاء في شرح اخر. تحياتي.